السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فليقاتل في سبيل الله الذين يشرون الحياة الدنيا بالآخرة، ومن يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما۔ وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑادریں قوم گوں وتی میر و منگہیں بچ و دتراں۔ اللہ ءِ رضا ءِ راہا، اللہ ءِ دین ءِ خاطرا ساہ پیش کنگ، جان پیش کنگ، وتا دیما آرگ شروع۔ ایمان بوت، اعمال بوتن، قانون رستن، نوں قانون رہگیج کنگی انت مسلمان۔ قانونانی رواج دیگ و اوشتارینگ ءِ خاطرا طاقت لازمی انت۔ دشمن نہ منی، نیلی۔ و دشمن ہر کہ بہ بی، تا وقتی کہ نہ وارتگی قبول نہ، وقتی کہ پہ دشمن تو سنگے مہ بے و آئی سرا مہ لگے، قبول نہ کن۔ نو حکم فلیقاتل فی سبیل۔ باید انت کہ اللہ رضا ءِ راہا جنگ بکنن۔ قتال ہما جنگ ءَ گوشنت کہ آئی تہا ساہ دیگ بہ بی، ساہ گرگ۔ فلیقاتل فی سبیل اللہ، کہ قتال بکن، الذین یشرون الحیاة الدنیا بالآخرة۔ پہ جنگ ءَ پیش کپن ہما مردم کہ وتی دنیا اش داتا و آخرت اش زرتا۔ اے منافقانی کہ گپ خبر بوتتن، اشانی کار نہ انت۔ ہمایانی کار انت کہ یک دل و یک جان و ایمان و یقین اش باور انت و گوں خدا سودائے سر اوشتاتگ انت۔ دو دلگانی اش نی۔ دنیا اش داتا و آخرت اش زرتا۔ ہمے باید پہ جنگ۔ ومن یقاتل فی سبیل اللہ، و ہر کسے کہ اللہ رضا ءِ راہ جنگ بکن، فیقتل، ہمے جنگ ءِ تہا کشگ بی، او یغلب، ہمے جنگ ءِ تہا فتح و سوب نصیب بی، جنگ ءَ پکٹ، دوئیں حالت ءَ، سوف نؤتیہ اجرا عظیما۔ دیر نہ بیت کہ ما آرا اجرے و مزے دیں، باز زنڈیں، مزنیں۔ چنکہ زنڈ و مزن، آئی زنڈی و مزنی و آئی وزن ءَ خدا ءِ جند بہتر زانت و بس۔ مکہ مکرمہ ءَ شمئے چے حالت؟ اللہ رب العزت ءَ چہ اود ءَ شمارا در کو، مدینہ طیبہ ءَ شمارا اللہ جاگہ دات، شمارا کوپگے دات، شمارا ساہگے دات، شمارا ہنکینے دات، شمارا نوانے دات۔ اے تمامیں چیز کہ شمارا رستاں، نوں چے پشکپتہ پہ شما کہ اللہ ءِ خاطر ءَ جنگ مہ کنے؟ وما لکم لا تقاتلون فی سبیل اللہ۔ چے بوتہ شمارا کہ اللہ ءِ راہ ءَ، اللہ ءِ دین ءِ سربلندی ءِ خاطر ءَ جنگ و جہاد مہ کنے؟ حالانکہ والمستضعفین من الرجال والنساء والولدان، بے وس و بزگیں مردم، نادزرسیں مردم، چہ مردین و زالبول و کسانیں چکاں کہ مکہ مکرمہ یا بند، جرمش ہم دگہ نہ۔ کلمہ بنیاد سرا، لا الہ الا اللہ بنیاد سرا، قرآن بنیاد سرا، ہر یکے وتی راج و قوم مردمانی تہا وتی زندانی۔ آ دعا و فریاد کننت کہ ربنا اخرجنا من هذه القرية۔ ادا شمئے اے حال انت کہ اللہ رب العزت شمارا آسانی و آسودگی داتا، آزات انت۔ ہمیں قدر اللہ شمارا زور و طاقت دات کہ کسی کہ کفر تہا اتاں، چہ شمئے ترساں آیاں دگہ راہے پہ وتا درچت، منافق بوت۔ چیا کہ اینقدر وسش نیست ات کہ سر ظاہرا ٹکا ٹک و مکا مک وتا کافر قرار بدینت و بوشت۔ آیاں دیستت چیزے شمئے تہا۔ آیاں زانتت کہ مرچی یا باندا شمارا اللہ دنیا تہا فتح دے۔ بلے آ وت چونکہ مسلمان نہ اتن، پہ ہمے خاطرے آیاں ہمے دوستر بو کہ کفر حالت تہا پشت بکپنت و اسلام اعلان بکنت۔ و دومی حالت، شمئے ہما مسلمانیں عزیزیں براتانی، گہارانی، کسانیں چکانی کہ مکہ مکرمہ یا زندانی انت، آ فریاد کننت و گوشن، ربنا اخرجنا من هذه القرية، اے اللہ، مارا چہ اے شہر ملکا در کن کہ ما ادا تئی کبریائی آوازی جت نہ کن۔ ادا ما دو رکعت نماز تئی بیت پلے تہا ونت نہ کن۔ وی میتگے ہنچیں الظالم اہلها، شہر چی و میتگ چی و مردم چی، تئی شان ہے۔ ابراہیم علیہ السلام ہما بستگیں جاگہ کہ تئی حکم سرا پہ تئی وحدانیت نشانی خاطرا بندگ بوتا، مرچی بتانی شورومی جوڑ بوت۔ و مرچی ابراہیم علیہ السلام نسل اللہ محبوب بندہ سیدنا محمد رسول اللہ و اللہ حکم ابراہیم علیہ السلام راہ توار برجنگائیں و ای کافر و ای مکہ مشرک ای دشمن جوڑ بوتگ۔ کسی کہ ای توارا منیت و گوش داری، ای جاگہ لوگانی تہا دست و پاد بستگ و زندان بوگ۔ هذه القرية الظالم۔ اے اللہ، مارا در کن چہ اے میتگا کہ ایشی مردم ظالم۔ ان الشرک لظلم عظیم۔ یکی کو مستریں ظلم ہمیں شرک انت کہ کننتی۔ و شرکا و ابید کلمہ بنیاد سرا وتی جندے چکاں، براتاں، گہاراں، نواسگاں، عزیزاں کجام عذاب و آزار و تکلیف نہ دیگ۔ واجعل لنا من لدنک ولیا واجعل لنا من لدنک نصیرا۔ اے اللہ، پہ ما جوڑ بکن چہ وتی جندے گورا یک پشت و زورے، سکانہ مارا بدے کہ ما ہمودا برون و پناہ بزور۔ واجعل لنا من لدنک نصیرا۔ یا اللہ، مارا چہ وتی گورا یک مدد کنوکے، کمک کنوکے۔ یعنی اللہ فرمان کن کہ شما دلجم و آرام نشتہ و وشورانی کنے تو آسودگا وپتگے تو سدے سمائی شمارا نی۔ ہمے حالت ءَ شمئے مسلمانیں براتانی حال انت کہ اودا اے دعا و فریاد کنگ ءَ۔ گڑا ایشی مانا اش انت کہ شما دیر مہ کنے، جاپ مہ دے، شما وت تیار و چاڑک کپ کنے و فلیقاتل فی سبیل اللہ حکم سرا عمل۔ اے جاہا کہ شما پہ جنگ ءَ روئے، اے جنگ اللہ ءِ جنگ۔ وقتی کہ اے جنگ پہ اللہ ءِ خاطرا ایں، پمشا اللہ ءِ راہ ءَ جنگ قرار دیگ بی و شمارا روگ لوٹی، رویت شما، نام شمے و کار اللہ ءِ، کار خدا۔ واجعل لنا من لدنک ولیا واجعل لنا من لدنک نصیرا۔ اے پیما اے آیت حکم ہے۔ فرمان انت اللہ رب العزت ءِ و قانون انت پہ اے امت ءَ کہ دین ءِ دفاع ءِ خاطر ہمیشہ جنگ آیانی کارانی فہرست ءِ اولی چیز انت۔ پمشا خذوا حذرکم فانفروا ثبات او انفروا جمیعا، پیسرتریں آیت انت ما شما ونت۔ چاڑکہ و تیار ببے، واعدوا لهم ما استطعتم من قوة، یک امتی ات شما، جہان ءِ روشن کنوکیں، جہان ءِ تہاری دوستیں راج و قوم شمارا نیلا، آ کہ شمارا نیلا، پمشا تیار ببے۔ ہر پیمیں جاورے و حالتے کہ دیم پہ دیمی بوت کہ اندا یکے مستریں ہمشہ، شما گوں اللہ ءِ دشمناں اللہ ءِ رضا ءِ خاطر ءَ جنگ بکنیت کہ اے جنگ ءَ ہر حالت ءَ پہ شما کٹ و سوب و دنیا و آخرت ءِ خیر و فائدہ۔ گوں ہمے دانکہ مرچیں دیوان ءِ وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت ءِ توشگ بات۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔